Esselamu Aleyküm ve Rahmetullah ve Berekatuhu. هي غزل آهي امير خسرو جو رحمة الله عليه. ای چهره زیبای تو رشک بتان آذری، ای چهره زیبای تو رشک بتان آذری، هر چند وصفت می کنم در حسن از آن زیباتری. فرمائي ٿو اي چهره زيباء تو، اي اهي اي محبوب جنهن جو چهرو يعني سهڻو آهي، جيڪو اهڙو سهڻو آهي جو آزر يعني حضرت ابراهيم جو والد صاحب جيڪو هو بت ٺاهيندو هو سهڻا ٺاهوڪا، ان جي بتن کان وڌيڪ سهڻو تون آهين، آزر جي بتن کان، يا وري پوء چوندا چين جي فلاڻن کان، چين جي صنعتگرن کان، چين جي نقشن نقاشن کان تون سهڻو آهين وڌيڪ. اي چهره زيباء تو رشڪ بتان آذري، هر چند جيتري به، هر چند وصفت مي ڪنم در حسن ازان زيباتري، جيتري وڻي مون کي آئون تنهنجي وصف ڪريان، ڪري نٿو سگهان، جو ان جيڪي به ڪندس ان کان وڌيڪ تون سهڻو آهين. الله سبحانه وتعاليٰ جي نالي يا محبوب محمد ڪريم صلي الله عليه وسلم جي نالي يا پنهنجي معشوق جي نالي جيڪو به هجي، پر هاڻي ڳالهيون سڀني ليولز تي آهن، پوء جيڪو جتي وٺي، جنهن کي جتي وڻي. پوء فرمائي ٿو هر چند وصفت مي ڪنم، هر چند وصفت مي ڪنم در حسن ازان زيباتري، هرگز نه آيد در نظر نقشي ز رويت خوب تر، هرگز نه آيد در نظر، هرگز مون کي ڏسڻ ۾ نٿو اچي، منهنجي نظر ۾ نٿو اچي اهڙو ڪو نقشو جيڪو تنهنجي روء کان، تنهنجي چهري کان، تنهنجي منهن مبارڪ کان سهڻو هجي. هرگز نه آيد در نظر نقشي ز رويت خوب تر، حوري ندانم يا پسر فرزند آدم يا پري. حوري ندانم اي پسر يا پسر يا حوري ندانم يا ڪجهه ٻيو ڪو لفظ، پوء مختلف پڙهڻين منجهه مختلف ماڻهو ڪن ٿا، پوء هتي پسر يا دختر ڪونه ٿو چوي. حوري ندانم يا پسر فرزند آدم يا پري، هرگز نٿو مون کي ڏسڻ ۾ اچي ڪو به سهڻو اهڙو نقشو جو تو کان وڌيڪ سهڻو هجي ۽ پنهنجو نه ڪا مون کي حور اهڙي طرح سجهي ٿي ۽ نه ڪو ڪو اهڙو حورن جو پٽ يعني حورن جو اولاد منجهان حور ۽ وري پريون هونديون آهن يا حوري ندانم يا پري، پري چئجي ته اهو به لڳي ٿو. حوري ندانم يا پري فرزند آدم، ها پري آخر ۾ آهي، فرزند آدم يا پري، جن يا انسان جو پري جو اولاد هجي اهو تو جهڙو سهڻو ڪو به ڪونهي ڪو، يعني جهڙي سڄي مخلوقات آهي ان ۾ سڀني کان سهڻو تون آهين. اللهم صل علي سيدنا محمد نبي الامي وعلي آله واصحابه ڪرمنا بني آدم، بني آدم کي اڪرام ڪيو الله تعالي پنهنجو سورة طور ۾ والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين لقد خلقنا الانسان في احسن تقويم، انسان کي احسن تقويم ۾ خلقيو اٿس. محمد ڪريم صلي الله عليه وسلم کان سڀني کي سڀني کان سهڻو محمد صلي الله عليه وسلم حضرت يوسف عليه السلام کي قط يعني حصو آهي سهڻي سهڻائپ جو سڄي جهان جو محمد ڪريم صلي الله عليه وسلم ان کان وڌيڪ سهڻو. يد بيضا دم عيسيٰ يد بيضا داري ڇا آنچ خوب همن دارند تو تنها داري. آفاق را گرديدم، گهڻئي جهان گهميو آهيان. يعني ٽنڊو ٺوڙهو ڏٺو اٿم، موسڙي، هٽڙي سڀ ڏٺا اٿم، آمريڪا، بنگلاديش، عراق، اصفهان، نصف جهان، موصل، پنهنجو بغداد سڀ مون ڏٺا آهن، پنهنجو مصر ڪٿي ڳوليان توکي مٺا، جوڳي بنجي جهان ۾. ڪٿي ڳوليان توکي مٺا، مصر ملتان ۾، محب مٺا ملتان ۾، مصر ملتان ۾، ڪٿي ڳوليان توکي مٺا. آفاق را گرديدم، مهر بتان ورزيدم، جيڪي معشوق آهن بت، بتن وانگي سهڻا آهن. انهن جو گهڻي مهربانيون مون کي حاصل ٿيون آهن، يعني گهڻن جي درن تي ٿاٻا کاڌا اٿم، ڪڏهن هن جي، ڪڏهن هن جي، ڪڏهن هن جي. اي آفاق را گرديدم، مهر بتان ورزيدم، بسيار خوبان ديدم، اما تو چيز ديگري. گهڻيئي سهڻا ڏٺا اٿم، يعني محمد ڪريم صلي الله عليه وسلم کان ڪو وڌيڪ سهڻو ڪونهي ڪو، فيض رسان ان کان وڌيڪ ڪو ڪونهي ڪو. اها ڳالهه امير خسرو جي دل ۾ اها آهي، توهان جي دل ۾ جيڪا هجي الله سائين توهان کي مباح ڪري. اي آفاق را گرديدم، مهر بتان ورزيدم، بسيار خوبان ديدم، اما تو چيز ديگري اي راحت و آرام جان بروء چون سرو روان روء جي بدران قد هجي اي راحت و آرام جان قد تو سرو روان سرو جيڪو آهي ڊگهو ٿيندو آهي پر چهرو جيڪو وڻيس سو چوي. اي راحت و آرام جان بروء چون سرو روان زين سان مرو دامن ڪشان اهڙي نموني زين سان معنيٰ اهڙي نموني سان جهڙو نمونا تنهنجا آهن دامن ڪشان يعني دامن ڇڏائيندو ڀڳڙو ٿي مون کان پري ٿو ڀڄين ايترو ٽهين ٿو مون کان معشوق جيڪو پنهنجو دنياداري وارو آهي، ڇا چئبو آهي ان کي مجازي آهي محبوب، اهو به ڀڄندو وتندو ۽ پنهنجو هو محبوب جيڪو آهي اهو به هٿ ڳوليان ووڙيان نه لهان، شال م ملان هوت، جيء اندر ليا لوڇ، مٿڻ مڇڻ ۾ واٽ مڇڻ ملڻ ۾ ماٺي ٿئي، سو چئي ٿو ته اي آف راحت و آرام جان، بروء چون سرو روان، زين سان مرو دامن ڪشان، ائين نه وڃ ڀڄندو، دامن ڇڏائيندو، پنهنجو مون کان پري نه رهه. زين سان مرو دامن ڪشان، ڪه آرام جانم مي بري. ان ڪري جو منهنجي جان جو آرام جيڪو آهي، سو تون کنيو ٿو وڃين، خراب ختم ٿو ڪري ڇڏين. ڀڄي وڃڻ سان دامن ڇڪائي ڇڪ ڇڪي پري ڀڄڻ کان. اي راحت و آرام جان بروء چون سرو روان زين سان مرو دامن ڪشان ڪآرام جانم مي بري. از مي تماشا ڪردي اللهم صل علي سيدنا مولانا تون ڀائين ٿو تماشو آهي يعني عزم جو تماشو ڪيو اٿئي يعني دنيا کي برباد ٿيندي پيو ڏسين فلسطين ۾ ڇا پيو ٿئي ويٺو ڏسين ڪشمير ۾ ڇا پيو ٿئي ويٺو ڏسين سيريا ۾ افغانستان ۾ عراق ۾ پاڪستان ۾ سنڌ ۾ ٽنڊي ٺوڙهي ۾ هٽڙي ۾ ملتان ۾ ڇا پيو ٿئي هيڏانهن پنهنجو جو پني عاقل جي ڀرسان آيو هڪڙو شهر هينئر ٻه گاڏيون ڪيرايون اٿئي ويٺو ڏسين رنگ از مي تماشا ڪردئي آهنگ صحرا ڪردئي از مي تماشا ڪردئي آهنگ صحرا ڪردئي صحرا جو آهنگ ويٺو وڄائين ڪير ٻڌي ڪونه نه ڪو سڻي آهنگ سردا صحرا ڪردئي جان و دل ما بردئي جان ۽ دل ٻئي منهنجا کسي ويو آهين هليو. جان و دل ما بردئي فلسطين ۾ ڇا پيو ڪرين، عراق ۾ ڇا پيو ڪرين، ملتان ۾ ڇا پيو ڪرين. ايران ۾ ڇا پيو ڪرين، افغانستان ۾ يمن ۾ ڇا پيو ڪرين، جان و دل ما برده اي، اين است رسم دلبري. معشوقيء جو نمونو اهو ٿيندو آهي ڇا؟ عشق جو معشوق جو دلبري جو طريقو اهو ٿيندو آهي ڇا؟ جيڪڏهن هتي ڪوئسچن مارڪ ڪجي يا حيرت ڪجي، جيڪي وڻي سو ڪجي. اين است رسم دلبري، دلبري جو طريقو اهو آهي، دلبري جو رستو اهو آهي. اين است طريق دلبري، اين است رسم دلبري. اللهم صل علي سيدنا يا رب پنهنجو رحم ڪر، ڌرتي وارن تي رحم ڪر، هيڻن تي ضعيفن تي رحم ڪر يا رب، برباد ڪر ظالمن کي، هٺيلن کي. بزم تماشا ڪرده اي، آهنگ صحرا ڪرده اي، جان و دل ما برده اي، اين است رسم دلبري، عالم همه يغماي تو، اللهم صل علي سيدنا. يغما معنيٰ تخت، تاخت و تاراج ڪرڻ، برباد ڪرڻ، تباهه برباد ڪري ڇڏڻ. سڄو جهان جيڪو آهي، فرمائي ٿو سائين امير خسرو صاحب، سڄو جهان تو برباد تخت تاراج ڪري ڇڏيو آهي، چنگيز خان، هلاڪو، هيڏانهن بش ۽ بليئر، لا حول ولا قوت، هيڏانهن اوبامو، هيڏانهن پنهنجو ڇا آهيس نالو نٿن ياهو، برباد تباهي ساري ڌرتي تي ڪرائي ڇڏي اٿئي. عالم ما يغماي تو خلقي ما شيداي تو، وري به سڄي جهان شيدا آهي تنهنجو، تو تي عاشق آهي، تو تنهنجي پاسي. اللهم صل، يعني ڪهڙو نمونو آهي تنهنجو، تباهي بربادي هڪڙي پاسي، محبت عشق ٻئي پاسي، پاڻ منجهه محبت کي پنهنجو ڪامياب ڪر، غالب ڪر ۽ پنهنجو هي جيڪو تباهي ۽ بربادي جو نمونو ٺاهيو رکيو آهين انهي کي ڪجهه گهٽاء. اللهم صل علي سيدنا محمد. عزم تماشا ڪرده اي، آهنگ صحرا ڪرده اي، جان و دل ما برده اي، اين است رسم دلبري، عالم همه يغماي تو، خلقي همه شيداي تو، آن نرگس رعناي تو، آورده ڪيش ڪافري. ڪيش معنيٰ آئين يعني طريقو يعني جيڪو دستور جيڪو زماني جو دين جو مذهب جو ته هي تنهنجو دستور آهي. آن نرگس رعناي تو، هي رعنائي تنهنجي هي سهڻائپ هي جيڪو اکيون نرگس جهڙيون نارسيسزم هي جيڪو نمونو ٺاهيو اٿئي سمجهو ته اهو هاڻي ڪيش ڪافري ڪيش ڪافري طريقو اهو ڪهڙو ٺاهيو اٿئي هاڻي. اللهم صل علي سيدنا. عالم همه يغماي تو، خلقي همه شيداي تو، آن نرگس رعناي تو، آورده ڪيش ڪافري، خسرو غريب است و گدا. اللهم صل علي سيدنا. خسرو غريب است و گدا، افتاده در شهر شما. اللهم صل علي. معشوق محبوب جي شهر ۾ وڃبو، نوان آباد ۾، ٽنڊي ڄام ۾، ڪي پنهنجي هوسڙي ۾، ڪي هٽڙي ۾، ڪي پنهنجي ڪهڙي شهر ۾، پنهنجو معشوق جتي هوندو ته اتي جيڪو آهي دل ڌڙڪندي وڌيڪ. تنهنجو عالم يغماي تو، خسرو غريب است و گدا. افتاده ڪري پيو آهي، رهي آيو آهي، پهتو پهچي ويو آهي. افتاده در شهر شما باشد که از بهر خدا سوء غريبان بنگري. ضروري آهي ته الله جي واسطي غريبن ڏانهن نگاهه ڪر. اللهم صل علي سيدنا سيدنا محمد. پنهنجي غريبن ڏانهن نگاهه ڪر. آنان کي آنان کي آنان که خاک را به کیمیا کن آیا بود که گوشه چشمی به ما کنند، آنان که خاک را به نظر کیمیا کنند، آنان که خاک را به نظر کیمیا کنند، آیا بود که گوشه چشمی به ما کنند. حافظ صاحب فرمائي ٿو آنان که آنان که. آنان که خاک را به نظر، نظر سان ڪيميا ٿا ڪن، انهن وانگي آيا بود، ڇا ائين ٿي سگهي ٿو، آيا بود که گوشه چشمي به ما ڪنند، ٿوري نظر سان، نظر جي ٿوري اينگل سان، ٿوري نظر جي چوٽيء سان پنهنجي ان سان مون ڏانهن به ڪو نظر ڪن، يعني مون کي خاڪ منجهان پنهنجو ڪيميا بنايو. ته هي ٿيو سائين پنهنجي ان جو بيت امير خسرو جو، رحم ڪري رب پاڪ سان مٿس، اللهم اغفرهم وارحمهم وادخله الجنة مع الابرار يا عزيز يا غفار اللهم اغفرلنا وارحمنا وارزقنا واحفظنا واهدنا الي صراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سڀئي جيڪي عاشق محبوب آهن پنهنجو رسول پاڪ صلي الله عليه وسلم جا الله سبحانه وتعاليٰ جا يا مجازي عشق ۾ مبتلا آهن، سڀني تي رحم ڪري پنهنجو رب پاڪ ۽ پنهنجي سڀني کي پنهنجي مقصد مقصود تي پهچائي ۽ ڌرتي تان آزار لاهي ۽ هي جيڪو فلسطين تي جيڪو آمريڪا ظلم ڪيو آهي، فرانس ظلم ڪيو آهي، جيڪو برطانيا ظلم ڪيو ويٺي آهي، هي يورپ انهن کي الله ساڃاهه ڏئي ۽ انهن کي سچائي ڏيکاري طريقو ته ههڙي نموني سان انسانيت اختيار ڪيو، هي ظلم ڌرتي تي جيڪو آهي سو ختم ڪيو، فضا يغما جيڪو ڪيو اٿو سڄو ڌرتي کي برباد ڪري رهيا آهيو، انهي کي بربادي کان بچايو، اللهم صل علي سيدنا محمد نبي الامي وعلي آله وصحبه وازواجه وذرياته واهل بيته اجمعين برحمتک يا ارحم الراحمين والحمد لله رب العالمين ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم حسبي الله لا اله الا هو عليه توڪلت ورب العرش العظيم.